اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز سىرەت دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. بىز ئالدىنقى ھەپتە 11-دەرس ئۈستىدە توختالغان. 11-دەرس ئىسلام تارىخىدىكى تۇنجى قېتىملىق ھىجرەت ئۈستىدە توختالغانتۇق. ئەمدى 12-دەرس پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن قۇرەيشنىڭ ئوتتۇرىسىدىكى ئەڭ ئاخىرقى مۇزاكىرە، ئەڭ ئاخىرقى سۆھبەت. بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن قۇرەيشنىڭ ئوتتۇرىسىدا ئۆزئارا ئېلىپ بېرىلىۋاتقان مۇزاكىرەيۇ مۇھاكىمە، دەتالاشتا بولۇپ ئولتۇرماقلىق. قۇرەيشنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بولغان مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى ئەبۇ تالىپقا ئەڭ ئاخىرقى قېتىم ھەيئەت ئەۋەتىشى. ئەمدى بىز ئالدىنقى دەرسلەردە دەپ ئۆتكەندەك، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شەئبى ئەبى تالىپقا قاپسىلىپ قالغان. شۇ پۈتۈن قۇرەيش تەرەپتىن مۇناسىۋەت كېسىلىپ، مەلۇم بىر مەھەللىگە قاپسىلىپ قېلىپ، 3 يىل ناھايىتى قىيىن كۈنلەرنى باشىدىن كەچۈرگەندىن كېيىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 3 يىللىق شۇ ئېغىر كۈنلەردىن كېيىن نورمال جەمئىيەتكە قايتىدۇ. قۇرەيشنىڭ ئۆزئارا تۈزگەن بېتىمى ئۆزئارا بۇزۇلۇپ، قۇرەيشلەرنىڭ ئۆزىنىڭ ئىچىدە ئالدىنقى دەرس ئۆتكەن جەريان بويىچە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن چىققاندىن كېيىن، بۇرۇن قانداق دەۋەت خىزمىتى داۋاملاشتۇرغان بولسا، يەنە ئەينى شەكىلدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىشىلەرنى تەۋھىدقا، ئىمانغا دەۋەت قىلىشتىن ئىبارەت بۇ خىزمىتى داۋاملاشتۇرىدۇ. ئەمدى مەككىنىڭ مۇشرىكلىرىمۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مۇقاتەئە قىلىش، بايقۇت قىلىشتىن بۇرۇن قانداق دەۋەتكە توسقۇنلۇق قىلغان بولسا، ھازىر بۇ مۇناسىۋەت كېسىلگەن بۇ كۈنلەر توشاپ، يەنە قايتا جەمئىيەتكە چىقىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋەتنى باشلىغاندىن كېيىن، بۇلار ئەينى ۋاقىتتا 3 يىلدىن بۇرۇن قانداق دەۋەتكە توسقۇنلۇق قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مۇسۇلمانلارغا ئەزىيەت، زۇلۇم يەتكۈزگەن بولسا، شۇ شەكىلدە دەۋەتكە توسقۇنلۇق قىلىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە مۇسۇلمانلارغا ئەزىيەت يەتكۈزۈشتىن ئىبارەت بۇ قەبىھ، ۋەھشىي قىلمىشىنى داۋاملاشتۇرىدۇ. ئەمدى بۇ 3 يىللىق ئېغىر كۈنلەردە، ئېغىر مۇسىبەتلەرگە دۇچ كېلىش، يېشىنىڭ چوڭىيىپ كېتىشى ۋە باشقا سەۋەبلەر تۈپەيلىدىن ئەبۇ تالىپ ئاغرىپ قالىدۇ ئەمدى. بۇ يەردىن چىققاندىن كېيىن. يېشى چوڭىيىپ كەتكەن ئادەم 3 يىل جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى قوغداپ قېلىش ئۈچۈن ناھايىتى جىددىي بىر شەكىلدە ھەر خىل تەدبىرلەرنى قوللاندى. نۇرغۇنلىغان ئاچارچىلىق، قىيىنچىلىق، زۇلۇملارغا دۇچ كەلدى. ئەمدى باشقا ياشلار بەرداشلىق بېرىپ كەتكەن بولسا، قېرىغان ئادەم بولغاندىكىن، بۇ كىشى شۇ 3 يىللىق ئېغىر كۈنلەردە تارتقان ئەزىيەتلەرنىڭ سەۋەبى بىلەن ئاغرىقچان بولۇپ قېلىپ، ئۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جەمەتىگە يۈرگۈزگەن بۇ جازا ئەمەلدىن قالدۇرۇپ، نورمال ھاياتقا قايتقاندىن كېيىن ئەبۇ تالىپ ئېغىر ئاغرىپ قالىدۇ. كۈندىن كۈنگە ئەبۇ تالىپنىڭكى كېسىلى ئېغىرلىشىپ بارىدۇ. قۇرەيشنىڭكى مۇشرىكلىرى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسىدىكى كۈرەش ئەينى ۋاقىتتىكى بويىچە داۋاملىشىقلىق. ئان قۇرەيشلەر ئەبۇ تالىپنىڭكى ئاغرىپ قالغانلىقى، كېسىلىنىڭ ئېغىر ئىكەنلىكىنى، ئا كېسەلدىن بۇنىڭدىن كېيىن ساقىيىش ئۈمىدىنىڭ بەك ئاز ئىكەنلىكىنى ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن، بىز مۇشۇ ئەبۇ تالىپ ھايات بار ۋاقىتتا بۇنىڭ قېرىندىشىنىڭ ئوغلى مۇھەممەد بىلەن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى مەسىلىنى مۇشۇ ھايات بار ۋاقىتتا ھەل قىلىۋېلىشىمىز لازىم. ئەگەر بۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىز بىلەن بۇنىڭ بۇ جىيەنىنىڭ ئوتتۇرىسىدا بىر ھادىسە بولاپ، بۇنىڭ ھاياتىغا خەۋپ يېتىدىغان ئىش بولۇپ قاپ قالسا، پۈتۈن ئەرەب قەبىلىلىرىنىڭ ئوتتۇرىسىدا بىز تۈگىشىمىز. مانا تاغىسى ئەبۇ تالىپ بار ۋاقىتتا ھېچ قىلالمىغانتى بۇلار. ئەمدى ئەبۇ تالىپ دۇنيادىن كەتكەندىكى پۇرسەتنى كۈتۈپ تۇرۇپ، ئەبۇ تالىپ دۇنيادىن كەتكەندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا سۇيىقەست قىلدى بۇلار دەپ، پۈتۈن ئەرەبلەر بىزدىن سەسكىنىدۇ. بىزنىڭ ئىززەت ئابرۇيىمىز تۈگەيدۇ. مانداق بىر ئېچىنىشلىق ئەھۋال قېلىپ قالىمىز. شۇڭا نېمىلاكىن بولمىسۇن، ئاينداق بىر قەبىھ بەدنامغا قېلىپ قېلىشتىن ساقلىنىش ئۈچۈن، شۇ ئەبۇ تالىپ ھايات بار ۋاقىتتا مۇشۇنى ئارىدا قويۇپ، ئارىمىزدىكى مەسىلىنى ھەل قىلىۋالساق دېگەن قارارغا كېلىدۇ، ئۆزئارا مۇزاكىرىلىشىپ. ئەڭ ئاخىرقى قېتىم، يەنە بىر قېتىم بىز بىر نەچچە قېتىم ئۇنىڭ ئالدىدا ھەيئەت ئەۋەتىپ، ھەر تۈرلۈك تەلەپلەرنى ئوتتۇرىغا قويۇپ، قانداق تەلىپى بولسا ئورۇنداپ بېرىلى، دەۋەتنى توختاتقىن دېسەك ئۇنىمىغان بولسىمۇ، بۇ قېتىم ئەڭ ئاخىرقى قېتىم بولسۇن، بىراز كەڭ دائىرىدە، ناھايىتى مۇكەممەل بىر شەكىلدە ھەيئەت بولاپ بېرىپ، بىز جامائەت شەكلىدە ئەبۇ تالىپنىڭ ۋاسىتىلىقى بىلەن بۇنىڭ خىزمەت ئىشلەپ، ئارىلىقىمىزدىكى مەسىلىنى ھەل قىلساق دېگەن شەكىلدە قۇرەيشنىڭ كاتتىلىرىدىن بۇنىڭ ئىچىدە ئەمدى ئۇتبەت ئىبن رەبىئە، شەيبەت ئىبن رەبىئە، ئەبۇ جەھىل ئىبن ھىشام، ئۇمەييەت ئىبن خەلەپ، ئەبۇ سۇپيان ئىبن ھەرب قاتارلىق مەككىنىڭ مۇشرىكلىرى، قۇرەيشنىڭكى ھەر قايسى ئايماقلارنىڭ ئەڭ كاتتىلىرىنىڭ ھەممىسى بار. 25 كىشىلىك بىر ھەيئەت. 21 كىشىلىك بىر ھەيئەت تەشكىللىنىدۇ. يەنى 25 كىشىلىك بىر جامائەت ئەبۇ تالىپنىڭ قېشىغا كېلىدۇ. ئەبۇ تالىپنىڭ قېشىغا كېلىپ، بۇلار ئىبن سەئدنىڭ رىۋايەت قىلىشىچە، ئەبۇ تالىپقا دەيدىكى، سەن ياخشى بىلىسەن، سېنىڭ بىزنىڭ ئىچىمىزدە پەۋقۇلئاددە يۇقىرى ئورنۇڭ بار. سېنى بىز باش ئۈستىدە كۆتۈرۈپ قەدىرلەيمىز. قۇرەيشنىڭ ئىچىدە ئەڭ مەشھۇر، ئەڭ مۆتىبەر، ئەڭ ياخشى ئادەمسەن. سېنىڭ قېرىندىشىڭنىڭ ئوغلى بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا بايا بىر كۆڭۈلسىزلىك ياشاپ كەلدى. سەن ياشىنىپ قالدىڭ، ھازىر ئاغرىقچان بولۇپ قاپسەن. بۇنىڭدىن كېيىن نېمە بولارنى ئۇقمايمىز. شۇڭا سەن ھايات بار ۋاقتىڭدا بىز بىلەن سېنىڭ شۇ جىيەنىڭنىڭ ئوتتۇرىسىدىكى مەسىلىنى ھەل قىلىپ قاپ دۇنيادىن كەتسەڭ دەيدۇ. سېنىڭ تەلىپىڭلار نېمە دېگەندىكىن ئەبۇ تالىپ. بۇ 25 كىشىلىك ھەيئەت ئەبۇ تالىپقا دەيدىكى، سەن ئۇنى چاقىرتقىن. كەلسۇن. ئۇ بىزدە ئۇنىڭ ئارتقان نېمىسى بولسا، سەن بىزدىن ئۇنىڭغا ئەپ بەر. بىزنىڭ ئۇنىڭدىن ئارتقان نېمە ھەققىمىز بولۇپ قالسا، ئۇنى سەن تۆپىدە تۇرۇپ ئۇنىڭدىن بىزگە ئەپ بەر. ئەڭ ئەۋۋەل ئوتتۇرىدىكى مەسىلىنى ھەل قىلايلى. ئاندىن كېيىن ئۇمۇ ئۆزىنىڭ ئېتىقادىدا قېلىپ ئۆزىنىڭ ئىشىنى قىلسۇن. بىزنىڭ ئىلاھلىرىمىزنى ئەيىبلەيدىغان، بىزگە تىل تەگكۈزىدىغان ئىشنى قىلمىسۇن. ئۆزىنىڭ ئىبادىتىگە ياشىسۇن. بىزمۇ ئۆزىمىزنىڭ دىنىمىزدا ئۆزىنىڭ ئىلاھلىرىمىزغا چوقۇنۇپ، مۇشۇ ھاياتىمىزنى داۋاملاشتۇرايلى. ئىككى ئوتتۇرىدا بىر-بىرىمىزگە چېقىلىدىغان، بىر-بىرىمىزگە بۇنداق ھېلىقى كۆڭۈل پەيدا قىلىدىغان ئىشنى قىلماي، مۇشۇ بويىچە ياشاپ قالساق دېگەن تەكلىپنى ئوتتۇرىغا قويدى. تەكلىپىم قارىماققا ئورۇنلۇق تەكلىپ. ئەمما، مەسىلەن، بەزى تارىخشۇناسلار قۇل يا ئەييۇھەل كافىرۇن دېگەن باشقا سۈرىلەرنى دەلىل قىلىپ تۇرۇپ، ئەمدى بۇ تەكلىپى ئورۇنلۇق ئىكەنغۇ، دەپ ھېس قىلىپ قېلىشى مۇمكىن. ئەمما بۇ يەردە نازۇك بىر مەسىلە بارچۇ. ئۇ ئۆزىنىڭ ئىبادىتىنى قىلسۇن، بىزمۇ ئۆزىمىزنىڭ ئىبادىتىمىزنى قىلايلى. بىز ئۇنىڭ رەببىنى تەنقىد قىلىدىغان، ھاقارەت قىلىدىغان ئىشنى قىلمايلى. ئۇ بىزنىڭ ئىلاھلىرىمىزغا تىل تەگكۈزمىسۇن، ئۇنىڭغا كارى بولمىسۇن دېيىشتىكى مەقسىتىم، بۇ ماڭا ئاللا تەرەپتىن ۋەھىي كېلىۋاتىدۇ دەپ توختىماي يېڭى دەۋەت يەتكۈزۈۋاتىدۇ، دەۋەتتىن توختىسۇن دېمەكچى. ئۇ دەۋەتنى توختاتسۇن. دەۋەتنى. ھەممىمىز ئۆزىمىزنىڭ ئورنىمىزدا قېلىپ قالايلى. مۇشۇ شەكىلدە يارىشىپ قالايلى دەيدۇ ئۇلار. دېگەندىن كېيىن بۇلارنىڭ تەكلىپىگە ئاساسەن ئەبۇ تالىپ پەيغەمبەرنى چاقىرتتى شۇ سورۇنغا. شۇ 25 كىشىلىك جامائەت بار. چاقىرتىپ، مانا بۇ سېنىڭ قەۋمىڭنىڭ ئىچىدىكى يۇرتنىڭ كاتتىلىرى بۇلار. ما 25 ئادەم، بۇ يۇرتنىڭ كاتتىلىرى. ھەر قايسى قەبىلە ئايماقنىڭ چوڭ ئادەملىرى. بۇلار كەپتۇ مېنىڭ قېشىمغا. بۇلارنىڭ تەلىپى بۇ. بۇلارنىڭ تەلىپى بۇ. سەن مۇشۇنىڭ بۇ تەلىپىگە قارىتا بايەتتىكى تەلەپنى ئوتتۇرىغا قويۇڭلار تەكرار. دەپ بۇلار تەلىپى بۇ. سەن بۇلارنىڭ مۇشۇ تەلىپىگە ئاساسەن، سەن نېمە دەيسەن بۇنىڭغا قارىتا؟ دەپ ئەبۇ تالىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇلارنىڭ تەكلىپىنى ئوتتۇرىغا قويدى. ئەمدى ئەبۇ تالىپمۇ ئوتتۇرادا بۇنىڭدىن كېيىن نېمە بولار نېمە ئەمەس، 3 يىل نۇرغۇن ئېغىر كۈنلەرنى ئۆتكەزدۇق. شۇ ئوتتۇرىدىكى مەسىلە چىرايلىق بىر ھەل بولاپ، زىددىيەت شەكىللەنمەي تۈگەپ كەتسە دېمەكچى مەقسىتى. تەكلىپىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇلارغا دەيدىكى، ئۇنداق بولسا بىز يارىشىپ قالايلى. پەقەت بىر ئېغىز گەپ بار، بىر ئېغىز. شۇ بىر ئېغىز گەپنى دېسەڭلار، شۇنداق مۇھىم، شەرەپلىك، بەرىكەتلىك سۆزكى ئۇ. شۇ بىر ئېغىز سۆزنى دېگەن سەۋەبتىن سىلەر پۈتۈن ئەرەب قەبىلىلىرىگە پادىشاھ بولىسىلەر. پۈتۈن ئەرەب قەبىلىلىرىگە ھەممىگە سىلەر پادىشاھ بولىسىلەر. شۇ بىر ئېغىز گەپ بىلەن پۈتۈن ئەجەملەرنىڭ ھەممىسى سىزگە بويسۇنۇپ، سىزگە جىزيە تۆلەيدۇ. سىز شۇنىڭ بىلەن بىرگە ھەقىقىي دۇنياغا بەختكە ئېرىشىسىلەر. شۇنداق بىر ئېغىز سۆز بار، شۇ سۆزگە سىلەر كەڭلار. سىلىنىڭ ھەر قانداق تەلىپىڭ بولسا، ئورۇنداپ، مەن سىزگە يامان نەرسە تەكلىپ قىلمىدىم دەيدۇ. مەن سىزگە يامان گەپ قىلمىدىمكى. سىزگە دۇنيا ۋە ئاخىرەتلىك جەھەتتىن زىيانلىق ھېچقانداق بىر تەكلىپنى ئوتتۇرىغا قويغىنىم يوق. پەقەت بىر ئېغىز گەپنى تەكلىپ قىلدىم، شۇنى دەڭلار دەپ. شۇنى سىلەر دېسەڭلار، سىزگە ئاخىرەتلىك جەھەتتىكى مەنپەئەتكە تېگىپ تۇرسۇن، دۇنيالىق جەھەتتە سىلەر. شۇنىڭ سەۋەبى بىلەن پۈتۈن ئەرەب قەبىلىلىك پادىشاھىغا ئايلىنىسىلەر سىلەر. پادىشاھىغا. پۈتۈن ئەجەم خەلقى ھەممىسىگە تەبىئىي بويسۇنىدۇ. خالىسۇن، خالىمىسۇن. بويسۇنسا سىزگە جىزيە تۆلەيدۇ. زېمىننىڭ پادىشاھلىرى ياشايسىلەر. ئەمدى سىز چۈشەنگىلى بولمىغاندىن كېيىن ئاخىرەتتە ئېرىشىدىغان مۇكاپاتنى دېمەي تۇراي دېمەكچى. دۇنيالىق جەھەتتىن مانداق بىر ئالاھىدە ئىگە قىلىدىغان سۆز ئۇ. مۇشۇنى دېۋاتساڭلار، مېنىڭ سىلىدىن تەلەپ قىلىدىغان باشقا بىر تەلىپىم يوق. ئوتتۇرىمىزدىكى مەسىلە تامامەن ھەل بولدى ئەمەسما، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەن قاتتىق خوش بولۇپ كېتىدۇ-دە. ئەجەب ياخشىكەن بۇ. بىرى ئارىلىقىمىزدىكى مەسىلە ھەل بولىدىكەن. ئىككىنچىدىن، بىز پۈتۈن ئەرەب قەبىلىلەرگە پادىشاھ بولىدىغان، پۈتۈن ئەجەملەر بىزگە باش ئېگىدىغان، بىزنىڭ خىزمەتكارىمىز شۇغان ئەجەب ياخشىكەن بۇ، دەپ بۇنىڭ ئالدىرايدۇ-دە. ھەمەن دېگىنى ئۇنى، ئاشۇ گەپنى دېۋىتايلى بەس. شۇنى دېۋىتىپلام، ئاشۇ بەختنى قولىمىزغا ئالمايلىما، دەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا، ئۇنداق سىلەر لا ئىلاھە ئىللاللا دەيسىلەر. لا ئىلاھە ئىللاللا. مۇشۇ ۋاقىتقا قەدەر چوقۇنغان ئىلاھلىرىڭنى ھەممىدىن تامامەن يۇلۇنۇپلا چىقىسىلەر. مۇشۇ ۋاقىتقا قەدەر چوقۇنغان پۈتۈن ئۆزۈڭنى تاش، داشقا، ياغاچ ياسىۋالغان ئۇ بۇتنى ھەممىنى تاشلىۋېتىسىلەر. پەقەت بىر ئاللاغىلام قۇلچىلىق قىلىدىغان، ئىبادەت قىلىدىغان مەيدانىنى ئوچۇق ئاشكارا جاكارلايسىلەر. بىز ھەممەيلەن ئورتاق بىر ئاللاغا ئىبادەت قىلىمىز، تەۋھىدقا ئورتاق كېلىمىز. ئارىلىقىمىز مەسىلە تامامەن تۈگەيدۇ. مېنىڭ پەقەت تەلىپىم بۇ. بۇنىڭدىن باشقىسىنىڭ ھېچقانداق مېنىڭ بىر كۈتكىنىم يوق، دەيدۇ. دېگەندىن كېيىن بۇلار يەنە قايتىدىن ئەرۋايى ئۇچۇپ، بۇنىڭدا دىللىرى پەچەتلەنگەن ئىنسانلار بولغاچقا، بولمىسا ئاجايىپ ئورۇنلۇق گەپ. سىز بۇ كەلىمىنىڭ سەۋەبىدىن پۈتۈن رايونغا پادىشاھ بولىسىز. ئۆزىڭىزنىڭ تېررىتورىيەگە. ئەتراپى ئالەم سىزگە مەجبۇرىي بويسۇنۇپ جىزيە تۆلەيدۇ. مانداق چوڭ شەرەپكە يېتىسىز دەيلىك. ئەمەلىيەتتە شۇنداق بولاقلىق. دېگەندىكى بۇلار، سەن يەنە بىزنىڭ ئەجدادىمىزنىڭ ماۋۇ ئىبادەت قىلىپ كەلگەن پۈتۈن ئىلاھلىرىمىزنىڭ ھەممىنى تاشلاپ، پەقەت ئىلاھنىڭ بىرلا ئىلاھ قىلماقچىمىسەن؟ بىز ھەر بىر قەبىلىنىڭكى ئىبادەت قىلىدىغان بىر ئىلاھ تۇرسا، پۈتۈن ئىلاھلارنىڭ ھەممىنى يۇغۇرۇپ بىر ئىلاھ قىلماقچىما، قانداق گەپ بۇ؟ دەپ بۇلار قولىنى قېقىپلا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەكلىپىنى رەت قىلىپ، ئورنىدىن قوپۇپ چىقىپ كېتىدۇ. مانا بۇ 25 كىشىلىك ھەيئەت، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش، سۆھبەت ئۆتكۈزۈش ئارقىلىق پەيغەمبەر ئېلىپ كەلگەن دەۋەتنى توساپ قېلىش ئۈچۈن ئەڭ ئاخىرقى قېتىم كەلگەن ھەيئەتتى بۇ. مانا بۇلارنىڭكى تەكلىپىنى ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ شەكىلدە جاۋاب بەرگەنلىك. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن تەلەپ قىلغىنى، سىز ماڭا قانداق بىر دۇنيالىق جەھەتتە بىر نەرسىنى ۋەدە قىلماڭ. مەن ھەر قانداق بىر چەتكە قېقىلىش، يېتىم قالدۇرۇش، ئىقتىسادىي جەھەتتىن ئېمبارگو يۈرگۈزۈش قاتارلىق ئېغىر كۈنلەرگە مۇپتىلا بولمايلى. ھەتتا مېنىڭ ھاياتىم خەۋپ ئاستىدا قېلىپ قالسۇن، مېنىڭ ئەتراپىمدىكى مۇسۇلمانلار ھەر تۈرلۈك ئازاب، مۇسىبەتلەرگە مۇپتىلا بولسۇن. بۇنىڭ ھېچقاندىقىدىن بىزنىڭ پەرۋايىمىز، بەلكى تەۋھىد بەرپا بولۇشى لازىم. ما ئاللانىڭ زېمىنىدا يالغۇز شۇ بىر ئاللاغا ئىبادەت قىلىدىغان، باشقا بۇتلارنىڭ ھەممىسىنى چۆرۈپ تاشلىۋېتىۋاتقان بۇنداق بىر ھالەت شەكىللەنگەنگە قەدەر، مەن بۇ تەۋھىد ھەققىدە يولغا چىققان بۇ يولنى داۋاملاشتۇرىمەن، بۇ دەۋەتنى ئاداققىچە ئېلىپ ماڭىمەن، دەپ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام جاكارلىق. بۇ يەردە ئالدىنقى دەرستە دېيىلىپ ئۆتكەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنيالىق جەھەتتىن نېمە تەلەپ قىلىپ بەرمەكچى ئىدى؟ بۇ ئاخىرقى تەلەپتىمۇ، بىزدىن نېمە ئالساڭ ئال. مانا ئىلگىرى بەزى نەرسىنى سەن تەلەپ قىلىپ كېلىشەلمىگەن بولساق، بىزدىن نېمە دېسەڭ بېرەيلى. سەن مۇشۇ دەۋەتنى توختاتقىن دەيلىك. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇ تەۋھىدنى بەرپا قىلىشتىن باشقا مېنىڭ ھېچقانداق دەردىم يوق دەيلىك. تەۋھىدتىن باشقا ھېچقانداق مۇددىئايىم يوق. شۇ تەۋھىد بىلەن كەڭلار. سىز دۇنيالىق جەھەتتىمۇ شۇ تەۋھىد ئارقىلىق سىز زېمىننىڭ پادىشاھلىرىغا ئايلىنىسىز. ئەمما بۇ ئىنساننىڭ قەلبى پەچەتلەنگەن ئىنسانلار بولغاچقا، قوبۇل قىلمىدى. بولمىسا ئۆزى ئالدىراش قىلغان، ئۇ سۆز قايسى ئۇ؟ بىزنى ئاجايىپ چوڭ بەختكە ئېرىشتۈرىدىغان قايسى دەپ. كەلىمە تەۋھىد ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغاندىن كېيىن، بۇلار قاتتىق بۇنىڭغا نارازىلىق بىلدۈردۈم، سورۇندىن قوپۇپ چىقىپ كەتتىم. يەنە مەسىلەم شۇ شەكىلدە قېلىپ قالدى. ئەمما بۇلارنىڭكى مۇش قىلمىشىنى ئەيىبلاپ، ئاللا تائالا ساد سۈرىسىنى، ساد ۋەل قۇرئانىل، ۋەل قۇرئانى زىكرىدىن باشلاپ، مۇشۇ سۈرە بىر نەچچە ئايەت، مۇشۇ 25 كىشىلىك ھەيئەتنىڭكى قىلمىشلىرى ھەققىدە شۇلارنى تەنقىد قىلىپ نازىل بولغانلىق. مانداقچە ئېيتقاندا، مۇشۇ ھادىسە مۇناسىۋىتى بىلەن بىر سۈرە، ساد سۈرىسى نازىل بولغانلىق. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا مۇشۇ كەلىمە ئارقىلىق سىلەر پۈتۈن ئەرەب قەبىلىلىرىگە پادىشاھ بولىسىز دېگەنىدى. ئۇلار ئۇنىمىدى. ئەمما پەتھى مەككىگە قەدەر بۇلارنىڭ ئىچىدىن بىر قىسمى ئىسلامنى قوبۇل قىلغان بولدى، بىر قىسمى قېلىپ قالدى. پەتھى مەككە بىلەن تەڭ بۇلار مەيلى ئىسلامغا كىرسۇن، مەيلى كىرمىسۇن، تەبىئىي ھالەتتە ئىسلامىي ھاكىمىيەتكە بويسۇنۇشقا مەجبۇر بولدى. مەككىنىڭ پەتھى قىلىشى بىلەن تەڭ ھەممىسى ئىسلامىي ھاكىمىيەتكە بويسۇنۇشقا مەجبۇر بولدى. مانا بۇ شىرك، كۇپۇرنىڭ ھاكىمىيىتى ئاغدۇرۇلۇپ، تەۋھىدنىڭ بايرىقى تىكلەنگەن شۇ مىنۇتتىن باشلاپ، مۇشۇ تەۋھىد كەلىمىسىنىڭ شاراپىتى بىلەن ئەتراپقا بۇلارنىڭكى ھۆكۈمرانلىق كېڭىيىشكە باشلاپتۇ. ئۇنىڭدىن كېيىنكى، مەسىلەن، ئەبۇ بەكرى سىددىقنىڭ دەۋرى بولسۇن، ھەزرىتى ئۆمەرنىڭ دەۋرى، ئۇنىڭدىن كېيىنكى ھەزرىتى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋرلىرى، ئۇنىڭدىن كېيىنكى بەنى ئۇمەييىنىڭكى، ھەزرىتى مۇئاۋىيە، ئابدۇلمەلىكلەر، مەسىلەن. ئابدۇلمەلىكنىڭ ئەۋلادى بۇنىڭ قولىدا. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇلارغا ۋەدە قىلغان پادىشاھلىق ئەمەلىيلەشتى. ھەزرىتى ئۆمەرنىڭ دەۋرلىرى ئىچىدە ئەتراپقا پادىشاھلىق ئەمەلىيلىشىپ بولغانلىق، ئۇنىڭدىن كېيىنكىلەرنىڭ قولىدا پۈتۈن ئەجەم رايونلىرى، مەيلى پارسلا بولسۇن، مەيلى باشقىلا بولسۇن، پۈتۈن ئەجەم رايونىنىڭ ھەممىسىمۇ شۇ ئىسلامىي خىلاپەتنىڭ دائىرىسىگە كىرىپ كەتتى. مۇنۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇلارغا تەكلىپ قىلغان شۇ تەكلىپى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دەپ، 10-15 يىل ئۆتمەي ئەمەلىيلىشىپ بولدى. ئەمما ئا سورۇندىكى ئىنسانلار ئاللا نېسىپ قىلمىغاچقا، مۇشۇنچىۋالا قايىل قىلارلىق بىر تەلەپپۇز ئىزدەۋاتقان بولسىمۇ، ئۇنىڭ ئاخىرەتكە بولغان ئىمانى تېخى كۈچلۈك بولمىغاندىكىن، جەننەتتە ئېرىشىدىغان نېمەتنى باشقىنىڭ گېپىنى قىلمىدى. مۇشۇ كەلىمە ئارقىلىق سىلەر مۇشۇ رايوننىڭ پادىشاھىغا ئايلىنىسىلىغۇ. بۇ يەردە بىر نۇقتىنى قايتا چۈشىنىش لازىم. بىز بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تەۋھىدتىن ئىبارەت مۇشۇ ھەقىقەتنى ئېلىپ كەلگەن مىنۇتتىن باشلاپ بۈگۈنگە قەدەر 1400 نەچچە يىلنىڭ مابەينىدە قاچان مۇشۇ تەۋھىد ئەقىدىسى ئەڭ كۈچلۈك بىر شەكىلدە ھۆكۈمران بولىدىكەن، شۇ پەيتلەردە مۇسۇلمانلار زېمىننىڭ پادىشاھلىرىغا ئايلىنىقلىق. قايسى ۋاقىتتا بۇ ئەقىدىدىن ئۇزاقلىشىدىكەن، مۇسۇلمانلار باشقىلارنىڭ قۇلىغا ئايلىنىپ قېلىقلىق. قۇلىغا. ئەنە بۇ يەردىكى سىرەتتىن ئارتقان مۇھىم بىر دەرس، مۇسۇلمانلار ئۆزىنىڭ ئەسلىدىكى ئىززەت، شەرەپ، بۇ ئەسلىدىكى ئىلاھىي قانۇننى ئىجرا قىلىدىغان، ئاللانىڭكى زېمىندىكى خەلىپىلىرى، ۋارىسلىرى بولىدىغان ھالەتنى شەكىللەندۈرۈش ئۈچۈن ئاشۇ خالىس تەۋھىد ئەقىدىسىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ ھۇزۇرىدىن ئېلىپ كەلگەن مۇشۇ دىنغا تامامەن قايتىش لازىم دېگەن. تامامەن قايتماي، بۇ مەسىلە ھەل بولمايدۇ. ئۇ بەزى قېرىنداشلارنىڭ ئېڭىدا تامامەن تەۋھىدكە قايتىش بىلەن ئەمەس، قولىمىزغا قورالنى ئالساق ھەل بولدى دەپ ئويلاغلىق. بىر تۈركۈم قېرىنداشلار نورمال تەلىم-تەربىيە شۇغۇللانساق ھەل بولدى دەيلىك. بىر تۈركۈملەر دەۋەت باشقا ئىش بىلەن خاس ساھەدە خىزمەت قىلىشنى ياقتۇرۇپ قالغانلار پەقەت شۇ ساھە بىلەن بۇ مەسىلە ھەل بولدى دەيلىك. مائەلەسەپ، 20-ئەسىرنىڭ باشلىرىدىن باشلاپ مۇسۇلمانلار زېمىن تامامەن تالان-تاراجغا ئۇچراپ، ئوخشىمىغان شەكىلدە ئوخشىمىغان مىللەتلەرنىڭكى مۇستەملىكىلىرىگە ئايلىنىپ، پەۋقۇلئاددە ئېغىر بىر سىناققا دۇچ كەلگۈلۈك ھالغا دۇچ كېلىۋاتىمىز. بەزى رايونلار ئەجنەبىي ھۆكۈمدار، ھۆكۈمران ئەجنەبىي تاغۇتنىڭكى قولىدىن قۇتۇلغان بولسىمۇ، يەرلىك ھۆكۈمدار، يەرلىك تاغۇتنىڭكى ئىستىبدادىدىن قۇتۇلالماقلىق. بەزى رايونلار ھازىرغا قەدەر ئەجنەبىي، تاجاۋۇزچى، باسقۇنچى، زوراۋان كۈچلەرنىڭكى مۇستەملىكىسى زۇلۇمىدىن قۇتۇلالماقلىق. خىزمەت ئىشلەنمىدىمۇ؟ ياق، ئىشلىنىگلىك. ئىلاھىي كەلىمەتۇللا خىزمەت ئىشلەيمىز، خىزمەت قىلىمىز دېگەن ساھەلەر ئۆزى توغرا تاپقان يۆنىلىشلەر بويىچە. بىز بايا دېگەندەك دەۋەت يولى بىلەن بولسۇن، تەلىم-تەربىيە، ئەمەلىي جىھادىي ھەرىكەت بولسۇن، قوراللىق خىزمەت ئىشلىنىپ كەلدى. تا 1920لەردىن باشلاپ، ئىسلامىي خىلاپەت ئاغدۇرۇلغاندىن باشلاپ، ئۇزۇن قالماي باشقا ئىسلامىي جامائەتلەر تەسىس قىلىنىشقا باشلاغلىق، 1927، 28لەردە بەزى جامائەتلەر تەسىس قىلىنىپ ئوتتۇرىغا چىقىغلىق. شۇنىڭدىن باشلاپ ھازىرغىچىلىك 100 يىلغا يېقىن ۋاقىت بولغانلىق خىزمەت ئىشلىنىپ كەلدى. مائەلەسەپ، ھېچقايسى ساھەنىڭ قولىدا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى مۇشرىكلەرگە ۋەدە قىلغان ھاكىمىيەت ئەمەلىيلەشمەكلىك. ئەينى ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئەڭ قىسقا مۇددەتتە ئەمەلىيلەشكەنلىكتى. ئەمما ھازىرغىچىلىك 100 يىلنىڭ مابەينىدە خىزمەت ئىشلىمەيدۇ، ئەمەلىيلەشمەي كەلدى. ئاڭ قالغان ساھەلەر، تەلىم-تەربىيە، دەۋەت ۋە ھاكازا باشقا ساھەدە خىزمەت قىلىۋاتقانلار، بۇلارنىڭ قولىدا بۇ ھاكىمىيەت تىكلەنمىدى. ئەمەلىي تىكلىنىش ئۈچۈن ئاشۇنداق جاسارەت، ئەمەلىي خىزمەت لازىمدى دەيلى ماقۇل. ئۇلارنىڭ قولىدا تىكلەنمەي قالسۇن، ئەڭ ھالقىلىق خىزمەتلەرنى بېجىرەلمىگەنلىكى ئۈچۈن. جىھادىي سادىي قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن، بۇلاردىن پەۋقۇلئاددە يۇقىرى بىر جاسارەت. ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن باش تەرىپىنى ئويلىمىغان بولسىمۇ، ئۆزىنىڭ جېنى، ئۆزىنىڭ قولىدىكى ھەر قانداق نەرسىدىن كېچەلەيدىغان بىر ئىرادە مەۋجۇت. شۇ ئىرادە بىلەن خىزمەت ئىشلەنگىلى تۇغلىمۇ تەقرىبەن يېرىم ئەسىر بولغانلىق ئەمدى. يېرىم ئەسىر. مەيلى شىمالىي ئافرىقا دۆلەتلىرى بولسۇن، ئوتتۇرا ئاسىيا، ئافغانىستان دۆلەتلىرى بولسۇن ۋە باشقا رايونلار بولسۇن، يېرىم ئەسىرنىڭ مابەينىدە بىر تۈركۈم قېرىنداشلار رەسمىي قولغا قورالنى ئېلىپ، ئىزچىل بىر شەكىلدە نەچچە مىڭلىغان دۈشمەنگە زەربە بېرىپ، نەچچە مىڭلىغان مۇسۇلمانلارنىڭكى شەھىتلىك بىلەن ئۇرۇش ئاخىرلىشىپ، مۇشۇ كۈنلەرگە يېتىپ كەلدۇق. بىزنىڭ ئاشۇنداق جەڭگىۋار روھقا كەلگەن ئاللا تەرىپىدىن بىزگە بېرىلگەن بىر نېمەت. قولىمىزغا مەلۇم بىر قورالنى ئېلىش نېسىپ بولغان بىر نېمەت. بۇ نېمەتنى قەدىرلەش لازىم. ئاڭ قالغان ساھەدىمۇ ئىسلامنىڭ پىرىنسىپى بويىچە ياشاش لازىم. مەسىلەن، بىز ما ئىككى نەرسىنى قولىمىزغا ئالغاندىن كېيىن، بىز ئاللاغا بىر ھەمدە ئېيتىپ، ھەمدە، ئى رەببىم، بۇنىڭدىن باشقا باسقان قەدەملىرىمنىمۇ سەن مۇقەددەس كىتابىڭدا پەيغەمبەر ئۈستىدە تەلىم بەرگەن بويىچە ئېلىپ مېڭىشقا مۇۋەپپەق قىلساڭ دېيىش لازىم. مەن قولۇمغا قورالنى ئالدىم دەي. جەڭگىۋار روھ بولسۇن. ھېلى قورالنى ئىشلىتىمەن، ھېلى قوپاپ بىر مۇسۇلمان قېرىندىشىمنى تۆھمەت قىلىمەن، كۇپۇرغا چىقىرىۋېتىمەن، ھاقارەتلەيمەن. بەزى خالىسام ئۆلتۈرىمەن مەلۇم بىر سەۋەبلەر بىلەن. مېنىڭ بۇ ئىككى تۈرلۈك ياخشى ئىشىمغا ئاللانىڭكى رەھمىتى كېلىشكە تەييار بولغان بولسام، ئاق ھارام قىلمىشتىم دەپ ئاللا سەسكىنە، سەن قولۇڭغا قورال ياخشى ئىش قىپتىڭ، بۇ جەڭگىۋار روھۇڭ بارتتىم. مۇشۇ بويىچە ھەق ئۈستىدە ماڭغان بولساڭ، بەلكى ما رەھمەت غەلىبىنى ئاتا قىلىشى مۇمكىندى. سەن ما پەرزلىك قىلىشى، ما ھارامنى بىللە قىلدىڭ دېمەسمۇ ئاللا؟ بىز مۇشۇنداق بىر ھەققانىي يولدا مېڭىشقا نېسىپ بولغانلىق ئاللانىڭ چوڭ بىر نېمىتى، رەھمەت. شۇ نېمەتكە بىزنى ئاللا مۇۋەپپەق، ئاللاغا بىر ھەمدە ئېيتىپ، ئى رەببىم، ئاڭ قالغان ئىنسانلارنىمۇ مۇشۇنداق بىر يولغا مۇۋەپپەق قىلساڭ دەپ، ئۇنىڭ ھەققىدە دۇئا قىلىپ قويۇش لازىم. كىبىر دېگەن ھارام. مۇتەكەببىرگە ئاللا ياردەم بەرمەيدۇ. تەكرار ۋە تەكرار قىلمىشلار. بىز ئاشۇ نېمەتكە ئېرىشكەندىن كېيىن ئۇنىڭدىن باشقا ئاللا ھارام قىلغان پۈتۈن ھاراملاردىن قول يىغىش لازىم. ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى بۇيرۇغان باشقا بۇيرۇقلارنى بەجا كەلتۈرۈش لازىم. بىزنىڭ كاللىمىزغا كىرىۋالغان ئاڭنى تاشلىۋېتىش لازىم. ئۇنى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا توغرىلاپ، كىتابۇللا، سۈننىتى رەسۇل روھىغا ئۇيغۇن كەلگەن بولسا، ئەلھەمدۇلىللا دەپ، ئۇيغۇن كەلمەي قالغان قىسمى بولسا، دەرھال مەنى تۈزەتسەم بولىدىكەن، تۈزىتىشىمىز لازىم. ئۇنىڭ ئەكسىنچە، كاللىمىزغا مەلۇم بىر ئۇقۇمنى شەكىللەندۈرۈۋېلىپ، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا ئاشۇ ئۇقۇمغا ئۇيغۇن كەلسە قوبۇل قىلىپ، بولماي قالسا بىر ئامال قىلىپ، ئا يەردىن كىتابۇللا سۈننىتى ئايرىپ قويۇپ، ئۇنىڭ گېپىنى قىلماي، ئاي كاللىمىزغا كىرىۋالغان ئاڭنى توغرا قىلىشقا ئۇرۇنساق، ھەممە ئىشىمىزنى ئاللا كۆرۈپ تۇرىدۇ يا، ئاللا نېسىپ قىلمايدۇ. دېمەك، مەيلى بىز ئالدىنقى سەپتە خىزمەت قىلمايلى، مەيلى ئالىم ئۆلىما بولۇپ دەۋەت، تەلىم تەربىيە قىلىدىغان بولسۇن، مەيلى باشقا ساھەدە خىزمەت قىلغان بولسۇن، بىز ما دىنغا تولۇق كىرىش لازىم. بۇ دىندىكى بۇيرۇقلارنى مۇكەممەل ئىجرا قىلىشىمىز لازىم. چەكلىمىلەردىن تامامەن قول ئۈزۈشىمىز لازىم. بىر مۇنچە ياخشى ئىشنى قىلىپ كېتىۋېتىپ، بىر مۇنچە چەكلەنگەن ئېغىر ھارام ئىشنىمۇ ئارىلاشتۇرۇپ بىللە قىلغان بولغاچقا، ئاللانىڭ رەھمىتى شۇڭا كەلمىگەن بولۇشى مۇمكىن بەلكى. شۇڭا مەسىلەن، دېمەكچى بولغىنىمىز، بىز مەلۇم بىر ساھەدە خىزمەتنى تاللاش بىلەن مەسىلىنىڭ پۈتمەيدىغانلىقىنى، ئەمما بىز تاللىغان ساھەدىكى خىزمەتنى قىلىپ كېتىۋېتىپ، كۈندىلىك ھاياتتا ما ئىسلامغا تولۇق كىرىشنىڭ لازىم ئىكەنلىكىنى تەكىتلىمەكچى. تولۇق كىرىش ئۈچۈن ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ بۇيرۇقلىرىنى تولۇق ئىجرا قىلىشتۇر. ئەينەن. ھەممىنى. ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبەرلىرىنىڭ چەكلىمىلىرىدىن تامامەن قول ئۈزۈش لازىم. مۇشۇنداق قىلالىساق، ئام بىز ئاللانىڭ دوستى، ئاللانىڭ ۋەلىسى بولالايمىز، ئاللاغا مۇقەررەب بولالايمىز. ئاللاغا مۇقەررەب بولغان ئاللا تەرەپتىن بىزگە ياردەملىك كەپ كېتىدۇ. پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار ئەمەس، پۈتۈن دۇنيادىكى مەۋجۇداتنىڭ ھەممىسى بىرلىشىپ ئۇ كىشىگە تاقابىل تۇرىمەن دېسىمۇ، تەڭ كېلەلمەيدۇ. شۇ ئاللا بىللە. بىز شۇڭا بىز بىلەن ئاللا بىللە بولىدىغان، بىز ئاللانىڭ ياردىمىگە ئېرىشەلەيدىغان بىر سۈپەتنى ئۆزىمىزگە مۇجەسسەملەشتۈرۈش ئۈچۈن تىرىشىشىمىز لازىم. شۇنداق بولالىساق، ئەڭ قىسقا زاماندا ئاللا بىز كۈتكەن ئۇلۇغۋار غايىگە يەتكۈزسە ئەجەب ئەمەس. بىز مۇشۇنىڭ بىلەن بۈگۈنكى سىرەت دەرسىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. مۇشۇ مۇناسىۋەتتە نازىل بولغان سۈرە سادتىكى ئايەتلەرنىڭ تەپسىرىنى، سورۇندا گەپنى ئۇزارتماسلىق ئۈچۈن بۇ يەرگە كىرمەيمىز. قېرىنداشلارنىڭكى ئەرەبچە بىلىدىغانلار ئەرەبچە تەپسىرلەردىن، ئەرەبچىدىن خەۋىرى يوق قېرىنداشلار ھازىر ئۇيغۇرچە قۇرئاننىڭ تەرجىمىلىرى، ئىبنى كەسىر تەپسىرى چىققانلىق، يېقىندا زېرىپ قاراجىمنىڭ تەپسىرى چىقىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. شۇ تەپسىرلەردىن كۆرۈپ پايدىلىنىۋالساق بولىدۇ. ھەممەيلەننى ئاللا، ئاللانىڭ دىنىنى توغرا چۈشىنىش، بۇ توغرا چۈشەنگەن دىننى كۈندىلىك ھاياتىمىزدا تولۇق تەتبىقلاش، شۇ ئارقىلىق ئاللاغا مۇقەررەب بولۇش، ئاللانىڭ رەھمەت ياردىمىگە ئېرىشىش، شۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble. صلى الله عليه وسلم.